السلام علیکم ساری سنگت، کیا حال ہن؟ خیریت ہے؟ جیوو پئے وسدے رہو۔ اساں وت اپݨے کوئی اتھائیں کوئی اجڑ نال کچہری کیتی سے۔ ݙیہدے پئے ہوسو۔ اڄ پچادھ آئے ودوں سڄݨو۔ چوٹی زرین کولوں بالکل ہی مغرب والے پاسے پچادھ تے۔ وت اتھائیں اجڑ ٻیٹھا ہا تے اساں آکھیس ٻیلی تہاکوں ایں علاقے دے کیویں رہندے، کیویں ویہاندے اجڑ دی۔ تے آجڑی وی آ ڳئے تے ایں کولوں پچھسوں جو ٻیلی اے کیندا مال ہے تے کیویں کیویں وے۔ وے توں کلہا ڄݨا ہیں، کوئی ٻیا تیرے کٹھے ہے؟ اے کیندا مال ہے؟ عبدالخالق قرئی دا۔ اے ٻکریاں اے ساریاں ہوندیاں ہن یا کوئی ٻیا کہیں دا مال سانجھا ہے؟ اے ساریاں ہوندیاں۔ اچھا، اے ممتاز قرئی کیا تھیندے تیرا؟ چاچا ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے کتنی ٻکریاں ہن؟ اے 50، 60 ہوسن۔ 50، 60 ہوسن۔ اے جڑے لیائی ہن یا ہک ہک پھل ݙیندن؟ کیا ہے، ڳبھݨی چوکھیاں ہن، چوکھیا کھیر ݙیندن؟ اے کوئی سارا سوڑیا۔ ہک ݙو ڳبھݨی ہن، باقی سوڑیاں ہن۔ ہک ہک پھل ݙتی پئے ہوسن۔ ہاں، کئی جڑے ݙتے پئے، ہک کئی ہک۔ اچھا۔ توں پڑھدا ہی پئیں یا صرف مال؟ پہلے پڑھدا ہمی، ہݨ کن پڑھدا۔ سکول توں چل۔ کہ پڑھدا کتنی پئیں؟ پکی۔ ماشاءاللہ، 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 ہمت کر، ہمت کر۔ توں کلہا اے 60، 70 ٻکری توں کلہا چھیڑی رہندی؟ جی ہاں۔ کیا وجہ ہے یار، توں ٻیا اے مال تیرا ڈھیر ہے، کھلے علاقے وچ توں کریسی، جولی نے کو ہکل لے، ہکل لینے کو۔ کیا تکلیف، کیا ہے؟ اچھا، ٻدھ کھڑا نے انہیں۔ سڄݨو، انہیں کوں پیریں دے وچ ݙیہدے پیو۔ اے پیریں دے وچ اے ݙاوݨے کھڑے نے، پیڑے لڳے پئن۔ چا کے اے دروک نہ ونڄن، ہارون ہوسن، بھڄدے ہوسن، مال کوں تنگ کریندے ہوسن، ݙیہدے پیو۔ آجڑی تے تھیندے حرکتی ہن تکڑے۔ اے پیریں دے وچ انہیں کوں ݙاوݨے کھڑن۔ ایں دے اے پیر ݙاوݨے کھڑن وے۔ تے او ݙیہدے پیو سو، اے پیر ٻدھا کھڑے ہوندا۔ اے ݙاوݨا کھڑا وے۔ وے تہاݙی اپݨی رڑھ ہے، کہیں ٻئے دے ناڑ چھوڑی ودو؟ جتھاں ہݨ مال چردا ودے، تہاݙی اپݨی رڑھ ہے؟ اتھاں چوکھی رڑھ ہے تہاݙی۔ اے ہݨ جیڑھے ناڑ اچ مال چردا ودے، اے تہاݙی اپݨی زمین ہے؟ اچھا، اے بھیݙاں وی اپݨیاں ہن تہاݙیاں؟ اچھا، ݙاݙا کیڑھا؟ ݙاݙے موجلی دیاں ہن، ہیں؟ اچھا، اے بھیݙیں دا اے اُن کیوں کتریندو؟ کیا وجہ ہوندی ہے؟ او ایویں اُن کتروں، گرمی تھیندی نے۔ اچھا، اے گرمی دی وجہ کولوں ہوندی ہے۔ اچھا، اے بھیݙاں ہک ہک پھل ݙیندن، ݙو ݙو ݙیندن ابا؟ اے جیڑھا وݙے ہوندے ݙو ݙو پھل ݙیندن، جیڑھا چھوٹے ہوندن ہک ہک۔ وݙیاں جیڑھا ترے ترے چار چار وارے ݙتی ودیاں ہوندن، اے ݙو ݙو پھل ݙیندن بھلا؟ ہاں۔ اے کیڑھی بھیݙ، اے کیڑھی نسل دیاں ہن؟ اے دیسی ہن، بولی ہن، داجلی ہن؟ اے بولی ہن۔ بولی بھیݙ آئی ہے نا؟ ہاں۔ ٹھیک، ٹھیک۔ اچھا، انہیں دے وچوں کہیں بھیݙ دا ناں ہی رکھی پیا ہوسے، بھلی نی بھیݙ کوئی ایں حساب نال سݙیندا ہوسے؟ ہک بھیݙ دا ناں، او جیڑھی او بھیݙ ودی نی، وݙی بھیݙ دے نال۔ آ اݙاہیں ڄل ݙساں، اݙاہیں ڄل ݙساں، کیڑھی بھیݙ؟ اے وݙی بھیݙ دے نال ودی نی، چھوٹی وݙی۔ ہاں، ہاں، اݙاہیں ڄل، ڄل، بھیݙ والے پاسے ڄل، ہاں، میݙا ٻچڑا۔ اے ہیندے ناں بھوری ہے۔ کیڑھی بھیݙ کوں کیا سݙیندی توں؟ بھوری۔ اچھا، ایں بھیݙ کوں بھوری سݙیندی۔ اچھا، ٻیا ٻکریں دا ناں کیا رکھی پئیں؟ ٻکریں دا ناں ہے، ایندے ناں سکری ہے۔ واہ واہ، زبردست، زبردست۔